سائين اولاد سائين بيت ۾ چئبو مان هن جو هوس، هو منهنجي ڄڻ ديوتا هئي، رسي ڪين ها پر منهنجي خطا هئي، محبت ۾ ٺوڪر مون کي عطا هئي، اهڙا ٻول ٻوليم هيڏي نه هوڏي، هاڻي ڪجهه نه ٿو ٿئي، ڏٺم پاڻ کي لوڏي، اهڙو ڪو ڏارو ڏري ويٺا هون، واهه هاڻي ڏاڍو پري ويٺا آهيون. واه سائين واه سائين واه. محبت ڪيئن ٿي، محبت ٿيندي ڪاڏي ڪيئن وئي، نه سوچيم نه سمجهيم. نڪي ڄاڻ ڄاتم، ڪاغذ جي گل سان وڃي نينهن لاتم، جتان ڪونه موٽيو، اتي پير پاتم، وفا بي وفا جي خبر ڪانه آئي، حسن جي شمع نظر ڪانه آئي، وساڻي دونهين سان دونهون ڇڪي به حڪم جا ٻيڙي، چيسو انهي دونهين سان هاڻي دل ڌري ويٺا آهون، هاڻي ڏاڍو پري ويٺا آهيون. واه سائين واه. فقير هاڻي ڏي خبر، هو عمر پنهنجو عام پاڪ آهي ته پرائي ڀت ۾ انبڪ نچي. نالو ڪٿان وٺون معنيٰ سائين؟ اسان جي تر ۾ سڪرنڊ تعلقي ۾ پرائي ڀت ۾ ماڻهو نچو موچڙا ڦري وڃي خبر نه سائين انهي ڀت ۾ چي ٿو مون سان ائين ڪبو ڏسي ڄنڄ پرائي ڏسي ڄنڄ پرائي نچان مان پيو ۽ عمومن اڳي ڀت ٿيندا ته تون سو بيدا آڻجان گهڙا تون دلا آڻجان سو تون سو هنڌ آڻجان پوء قرب وارا اتي زور لائيندا ها. منهنجو نالو ٿئي، چي ٿو ڏسي ڄڃ پرائي، نچان مان پيو، وڻان نه وڻان، پر کڻان گرهه وچان پيو، پرائي مصيبت ۾، مان اچان پيو، جتي منهنجي هٿ ۾، مان هوس پنڌ ۾، پر راني يارن جي عيوض، پيو نوڙ ڪنڌ ۾، ڦولاهوتي انهي محبت ۾، هڻي چٽيون ڀري ويٺا آهون، هاڻي ڏاڍو ڪري. اسان توهان کي سڀني کي خبر آهي ته پيشو هوندو آهي ته سڀ ڪو سلامي آهي. هاڻي اوج ڏسي پيو ته جڏهن جتي هوس مان جو، تڏهن سڀ ڪو ٿئي پيو منهنجو. جڏهن جتي هوس مان جو، تڏهن سڀ ڪو ٿئي پيو منهنجو. الله جا ڪاڏي، ڳڻتي ٿي ڳاري، هن پيرن سان ٻهاري، هن هٿن سان هاري. ادا انهي بي ڪنڊي ۾ بس ڀينگ ڪري ويٺا آهون، هاڻي ڏاڍو پري ويٺا آهون. فقير ڀينگ تو ڪيئن ڪئي؟ حاجي پڇيو توهان کي ٻڌايان نه. چي ٿو پنهنجي حيثيت کي ڪلهي تي ڪڏايم، جتي ڪونه پئي ٺهيو. اتي وڃي گهر اڏايم. بنا سائين يار حڪم ڪندو مون کي 10,000 ڏي ڪون هوندا نه ته وياج تي وٺي هن کي ڏبا متان رسي وڃي. وياج تي وٺي هن کي ڏبا متان رسي وڃي. ٽپڙ کپائي. چي ٿو پنهنجي حيثيت کي مون اهو ڪم ڪيو. پنهنجي حيثيت کي ڪلهي تي ڪڏايم. جتي ڪون پئي ٺهيو اتي وڃي گهر اڏايم. پوء وري پنجن جي جاء تي هينئر وري ڏهن کي اڏايم. هاڻي ۾ ڪٿي وڻان پيو اڳئين دور کي هن اڱڻ تي ڳڻيان پيو. ائين پنهنجي جان.